قلت شيمكم والحمية يا مسلمين، وين الذي ينهض يواريها المطاعين؟ لبسوا مقانعنا وتخفوا خلف الستور، واحنا بعمايمكم نروح ونحفر قبور. ندفن هالاجساد اللي بالمعركة نور، مثل البدور على الثرى كلهم زهرين. واحنا قصدنا المشرعة وجينا المعارة، شفنا جسد مرضوض وتركنا حيارة. أوصاله كلها مقطعة وتسطع أنواره، مقطوع حتى خنصره من كف اليمين. بالشمس مرمي على الوجه عريان مسلوب، قلب العدو من شوفته ينفت ويذوب. مطعون بضلاعه وقلبه بسهم مصيوب، يما رضيعه ونضين هذه جثة حسين.